passe à la deuxième grandeur physique, c'est la tension électrique. Alors, باش نفهموا la tension électrique, غادي نشوفوا هاد l'animation. Alors, لاحظوا معايا. Donc, هنا هادو اللي تشوفوهم des sphères, هادو ce sont des électrons. كما عرفنا في la partie ديال le courant électrique, أن déplacement ديال les électrons هو la borne négative vers quoi? Vers la borne positive. هذا بالنسبة le courant. Alors, باش نفهموا la tension, تنشوفوا هاد les électrons مشاو من la borne négative vers quoi? Vers la borne positive. Donc شنو خاصهم يعاودوا يديروا؟ خاصهم عاوتاني من la borne positive يمشيو la borne négative باش تكون واحد circulation ديال le courant اللي هما déplacement ديال les électrons. Alors شنو غادي نلاحظوا هنا؟ بان هاد لو جينيراتور لاحظتوا هنايا هاد لو جينيراتور تيدير واحد ليفور. دونك هذاك ليفور شنو هو لو رول ديالو؟ هو pour pousser quoi? Les électrons باش تبقى عندنا واحد سيركوي باش يبقى واحد déplacement de courant ديال les électrons. Donc je répète, هنا le générateur fait un effort pour pousser les électrons. في هذه الحالة مني le générateur تيدير واحد ليفور باش يدفع les électrons, تنقولوا بأن من la borne positive vers la borne négative هذه هي la tension. Ou bien on بغينا نزيدو نفهمو مازال بأن la tension électrique c'est la force. Et حنا درنا déjà في la partie mécanique la force. يعني c'est la force qui doit être imposée pour faire circuler quoi? Les électrons dans un matériau conducteur. Donc هنا كما العادة حنا تنخدمو des matériaux métalliques اللي هما تيكونوا conducteurs. Alors, je répète, pour la deuxième grandeur physique, c'est la tension électrique. C'est quoi la tension électrique? La tension électrique, c'est la force qui doit être imposée pour faire circuler quoi? Les électrons, ou bien c'est un effort du générateur pour pousser les électrons. Donc, كما درنا في la partie ديال le courant électrique غادي نديرو واحد l'analogie pour bien comprendre la tension électrique. Alors لاحظوا معايا هنايا. Donc هاد l'analogie دائما غادي نشوفوا هاد لا كاسكاد. هاد لا كاسكاد يعني الماء اللي كاين في هاد لا كاسكاد. Alors dans une cascade l'eau coule. Donc لاحظتوا هنايا كاين واحد جريان د الماء. Depuis un point. Donc là لاحظتوا معايا هنايا ان هنا كاينه واحد circulation ديال لو. دونك بدا من هاد البوين ان بوين كيفاش هي او يعني بوين جات الفوق vers un point bas. دونك مشى من هنا حتى لهنا. شكون هو لو بالنسبه للكاسكاد؟ يعني ان وقعت لي واحد ديبلاسمون من واحد البوين ا اللي هي عاليه كي او وهنايا عندنا واحد النقطه اللي هي با. Alors شنو تنلاحظوا بان هنا كاينه واحد لا ديفيرونس du hauteur qui fait que l'eau circule du haut vers bas. Donc غادي نزيد مازال نزيد نفسرها مزيان. هانتوما ركزوا معايا. alors ركزوا معايا مزيان نعطيكم الرضا. alors لاحظوا نعاود انا خليتها لكم باش تشوفوها وعاد غادي نزيدو نخدموا عليها. دونك اعتبرنا هنا كاينه واحد البوين ا ياك وهنا كاينه واحد البوين بي. دونك هنا وقع واحد السيركولاسيون ديالو في هاد لا كاسكاد. لاحظوا معايا هنايا كاينه واحد لا ديفيرونس في لا هوتور. دونك كاينه مثلا تقريبا هنايا تكون شي 100 متر باغ اكزومبل. دونك هاد لا ديفيرونس في لا هوتور هي اللي خلات الماء توقع عليه واحد السيركولاسيون يعني دو فيغ لو با. يعني كوما كانش مثلا ما عندناش هاد لا ديفيرونس في لا هوتور كان ديك الساعه الماء بحال شكل باراج ما غاديش توقع واحد السيركولاسيون. يعني صافي غادي يبقى يعني ستابل. يعني بحال قلنا لي زيليكترون ما غيوقع ليهمش واحد الموفمون سكيفي ما غاديش تكون عندنا واحد ديبلاسمون ديال لي زيليكترون ما غاتكونش عندنا يعني الا كانت عندنا اون لامب ما غاديش تشعل الا كان واحد الموتور يعني نو تورن با يعني سوا ان ريسيبتور يعني نو فونكسيون با. هذا بالنسبه
بالنسبه للكورون، يعني ولا ما كانوش لي زيليكترون او موفمون راه ما عندناش سيركولاسيون، يعني راه اي ريسبتور ما غاديش يخدم. دونك باش يخدم هاد الريسبتور اش خاصها تكون واحد ديبلاسمون ديال لي زيليكترون. باش توقع واحد ديبلاسمون ديال لي زيليكترون ضروري خاص لو جينيراتور يدير واحد ليفور pour pousser les électrons باش تبقى واحد سيركوي. دونك انا درت لكم واحد لانالوجي باش تحاولوا تفهموا. هاد لا كاسكاد فيها الماء، عندنا واحد هنايا تيبدا من هاد البوين ا تيهبط للبوين بي، دونك كاينه واحد لا ديفيرونس في لاوتور. هاد لا ديفيرونس في لاوتور هي اللي خلات باش الكورون توقع ليه ou bien l'eau باش توقع ليه واحد circulation. De même, c'est la tension qui fait circuler le courant, c'est-à-dire les électrons, dans les fils de connexion. تنظن أنكم تكونوا دابا فهمتوا الفرق ما بين l'intensité ou la tension. L'intensité ou bien نبداو بالcourant هو واحد déplacement ديال les électrons. L'intensité هو أننا تنحسبوا la quantité d'électrons qui se déplacent dans chaque seconde, et la tension électrique هي واحد l'effort ou bien واحد la force qui doit être imposée pour faire circuler quoi? Les électrons dans un matériau conducteur. Donc l'analogie باش نفهموا بها la tension électrique هو هاد la cascade، يعني وقع واحد سيركولاسيون، ولكن باش توقع سيركولاسيون دو لو في هاد لا كاسكاد ضروري خاصها تكون عندنا واحد لا ديفيرونس في لا هوتور. كما قلت لكم في دون ان باراج ديك الساعه تيكون الماء ستابل، يعني ما كايناش سيركولاسيون ديال لو سكي في دون شفنا دون ان سيركوي ما غاديش تكون عندنا سيركولاسيون او بيان ديبلاسمون ديال لي زيليكترون. دونك هذا بالنسبه لواحد لانالوجي باش تفهموا لا tension. Alors, la tension, c'est une quoi? Grandeur physique. Alors, ميتنقولوا une grandeur physique. Alors, غادي نعاود نرجع لهاد l'animation باش تزيدوا تفهموا أن c'est une grandeur physique. Donc, ميتنقولوا une grandeur physique, ce qui fait أننا غادي نجيبوا كذلك واحد l'instrument. Alors هذاك الانسترومون اشنو غادي يحسب لينا؟ هذاك الانسترومون اشنو غادي يحسب لينا؟ غادي يحسب l'effort اللي دار لو جينيراتور pour pousser quoi? Pour pousser les électrons. Donc هاد الفولتمتر اللي حنا ديجا عارفينه في بروميير اني كوليج ان هاد الفولتمتر تتكون دائما اون ديريفاسيون باش يحسب l'effort. دونك هو الكونترير ديال لومبيرمتر كي مونتي اون سيري. هذا الفولتمتر تنديروه اون ديريفاسيون باش نحسبوا ليفور. دونك الفولتمتر تيحسب شنو؟ ليفور ديال جينيراتور بور بوسي لي زيليكترون. دونك بالنسبه لا طونسيون سي اون غراندور فيزيك. علاش؟ حيت هي ميزورابل. دونك هذا هو الانسترومون غادي نشوفوه في الاخر ديال هاد الغراندور فيزيك ان شاء الله، نوريكم كيفاش تيتحسب مزيان. الوغ دابا بالنسبه نمشيو لو سامبول كما درنا في الطونسيون في لانتونسيتي. الوغ شنو هو لو سامبول ديال الطونسيون؟ لو سامبول ديال الطونسيون سي لا لتر او. دونك هادشي ديجا عرفناه. دونك هذا هو لو سامبول دو كوا؟ دو لا طونسيون. Alors, l'unité, تنكتبو l'unité volt. هكا تنكتبوها كاملة، تنكتبوش غير لا لتر فولت. هذه هي l'unité. دونك هاد منين جا هاد لو نون؟ جا واحد لو سافون سميتو أليساندرو فولتا. بالنسبة لو سامبول ديال l'unité سي لا لتر V. دونك جو ريبيت، le symbole de la tension c'est la lettre U. L'unité de la tension, c'est volt. Le symbole de la tension, c'est, ou bien de l'unité, c'est V. U. Le symbole de la tension, volt. L'unité de la tension, V. Le symbole de quoi? De l'unité.
دونك هذا بالنسبة للتونسيون. Alors maintenant on passe à comment utiliser ou bien comment mesurer la tension électrique. Maintenant on passe à comment mesurer la tension électrique. Alors, pour mesurer la tension électrique, on va mettre le sélecteur dans la zone voltmètre. On a la pile, donc on va mettre dans la zone de tension continue. Donc, on a 200, c'est-à-dire la valeur maximale. On sait que le voltmètre est branché dans le circuit en dérivation. Donc, la borne positive du voltmètre, c'est volt oméga. Donc, c'est la borne positive. Donc, sans brancher le circuit. C'est pas comme l'ampèremètre. Donc, comme c'est-à-dire la borne négative avec la borne négative. Donc, on va fermer le circuit. Finalement, on voit 4,5 volts. Donc, c'est 4,5 volts. Alors, c'est la même chose qui est la pile. Donc, c'est 4,5 volts. Je répète, la tension, c'est l'effort qu'il doit faire la pile pour pousser les électrons dans le circuit électrique. Donc, la méthode اللي تنديرو باش نحسبوا la tension électrique.